ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي راڻيپور مان خبر ڏيندا هلون ته ٽائون ڪميٽي سيٺارجا جي ٽن ڳوٺن جي سوين ڳوٺاڻن پيپلز پارٽي کي الوداع چئي پاڪستان تحريڪ انصاف جي صوبائي اڳواڻ پير سيد احمد علي شاهه جيلاني جي هٿ تي پاڪستان تحريڪ انصاف ۾ شموليت اختيار ڪري ڇڏي. ٽائون ڪميٽي سيٺارجا جي ڳوٺاڻن سهراب خاصخيلي، رشيد خاصخيلي، گلبهار خاصخيلي، واجد خاصخيلي ۽ ٻين پنهنجي برادري ۽ دوستن سميت پيپلز پارٽي کان سالن جو ناتو ٽوڙي پاڪستان تحريڪ انصاف ۾ شموليت اختيار ڪئي. ان موقعي تي منعقد ڪيل جلسي کي خطاب ڪندي پاڪستان تحريڪ انصاف جي صوبائي اڳواڻ پير سيد احمد علي شاهه جيلاني چيو ته پيپلز پارٽي عوام دشمن پارٽي آهي جنهن جا ايم پي اي اقتدار جي نشي ۾ اچي ڪري غريب عوام جو قتل ڪري رهيا آهن. ڪراچي وارو واقعو توهان جي سامهون آهي. پيپلز پارٽي جي M P A Awais Jokhio video ڀرڻ تان سنڌ جي نوجوان ناظم جوکيو کي سڄي رات تشدد جو نشانو بڻائي بي دردي سان قتل ڪري ڇڏيو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.